أبا زوادو تجري أبا 14 ورداتات لعلي 4800 تمهارو بيراو فتنا يوسدو كم زلو تجلسوا أبا كتما ماجو يوهب أبزلو بيراو فتنا حلفتي أبيات الصحفات أكلات سطن كالوتن أبا زترخبلو بعل تجميرو نبيت نسأت حويسو أبا شو عتا أبيات تمرتي إتا كتما 345 دك آنس يزر كبام 675 تمهارو يفتنو كم زلو حلف بيت صحفات تمرتي كتما ماجو ممر كبرم حقوس جلسهم أبتا زوبا أبا زركبا 14 ورداتات لعلي 2380 دق انسيو زركبهم لعلي 4800 تمهارو زدلي قدم مدلاو بمغبار اتفتنا مهاب كم استجمره طمات كفله تمرتي ممرح محبراو غداي زوادو تግራይ ممر سمان مولا حبيروم بتمساسال زينا أبا كتما أخصم نلعلي 1360 تمهارو شامناي كفلي بيراو فتنا يوهب اللهم يتي نتمهارو متشواب زخونو 10 مأخلات مفتن زوهب زلو بيراو فتنا بسترقاقع منفس أبا مهاو كم زركب حلافيت بيت صحفت تمرتي كتما أخصم ممرت تسقا قبر مسكال قليسان أبت فتنا مرعايز تساقنا موغناتن أكال قداءاتن حويسو بحفشا شو 216 دك آنستيو زركبهم لعلي 1360 تمهارو بيراو فتنا يوسدو كم زلو ممرت تسقا وسيخن قليسان أبا كتم عدقراتون لعلي 1580 تمهارو بيراو فتنا يفتنو كم زلو تقليسو توكال بيت صحفت تمرتي كتم عدقرات ممرت تسفايب صبحات تشعته ناي منغستن 6 ناي ولقن بدمر ابا 15 ابيات تمرتي فتنا يوهب كم زلو ارديوم اتفتنا وحس كوينو نكحلف ابا حدد بيت تمرتي فتنا كوميتي تواقيرو اكلات صتا تعذبت فتنا تمديبم ناتخاتاتلو يكايد كم زلو اتم حلافي غليصوم اتحواري مرغاص ريت تمرتن ستانداردن بيت صحفت تمرتي تا كتما ممر ابراهام حاغوس ابز عمت سرعات تمهارو بولقن برحقاتن زفتنو 817 دق انسيو زركبهم لعلي 1580 تمهارو ناب بهراو فتنا شامناي كفلي قريبام يفتنو كم زلو ارديوم بتمساسالي ابا كتما عبي عدي 333 دق انسيو زركبهم لعلي 660 تمهارو بهراو فتنا شامناي كفلي ابا موساد كم زركبو بصحفت تمرتتا كتما افليطوم تفتنتي بهراو فتنا شامناي كفلي زخونو سب صق عدمه كم زبلو تمرتي عدمه كم زي يقدبو تغنزيبام فلطت نمشمات بزغبر وصعري بهراو فتنا شامناي كفلي كوسدو بمبقعم كم زحقوسم بمغلاص زحشه وصيت ممصا ناب قصالك حلفو تصويت كم زغبرو تزاريبم حلاف بيت صحفت تمرتي كتما عبي عدي ممر صقاي محري بولقه كاب زفتونو 27 دق انسيو زركبام لعلي 100 تفتنتي بيراو فتنا اموسا دلو يلوم ابتا كتما ابز عمت 333 دق انسيو زركبام لعلي 660 تمهارو نفتنا كم تقمطون اذ عمت زي فلطت نمقسام عدمه كم زي يقدبو زملاخت كوينو كم ترخبه زحبرو توم حلافي اتزكاد زلو فتنا بسترقاقع منفسي سالت كم زلو حبيرام